أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل جاء الحق وزهق الباطل وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض وَإِذَا مَسَّهُ الشَّرُّ كَانَ يَئُوسًا. قُلْ كُلٌّ يَعْمَلُ عَلَى شَاكِلَتِهِ فَرَبُّكُمْ أَعْلَمُ بِمَنْ هُوَ صدق الله خالقنا العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الإسراء آية 81-84. اور اعلان کر دے کہ حق آ چکا اور ناحق نابود ہو گیا، یقیناً باطل تھا بھی نابود ہونے والا. یہ قرآن جو ہم نازل کر رہے ہیں مومنوں کے لیے تو سراسر شفا اور رحمت ہے، ہاں ظالموں کو بجز نقصان کے اور کوئی زیادتی نہیں ہوتی. اور انسانوں پر جب ہم اپنا انعام کرتے ہیں تو وہ منہ موڑ لیتا ہے اور کروٹ بدل لیتا ہے، اور جب اسے کوئی تکلیف پہنچتی ہے تو وہ مایوس ہو جاتا ہے. کہہ دیجئے کہ ہر شخص اپنے طریقہ پر عامل ہے، جو پوری ہدایت کے راستے پر ہے انہیں تمہارا رب ہی بخوبی جاننے والا ہے. الاسراء 81-84. And say, truth has now arrived and falsehood perished. For falsehood is by its nature bound to perish. We send down stage by stage in the Quran that which is a healing and a mercy to those who believe. To the unjust, it causes nothing but loss after loss. Yet when we bestow our favors on man, he turns away and becomes remote on his side instead of coming to us. And when evil sees him, he gives himself up to despair. Say, everyone acts according to his own disposition, but your Lord knows best who it is that is best guided on the way. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سے روایت ہے کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من لم يدع قول الزور والعمل به فليس للہ حاجہ
فی ان یدا طعامہ و شرابہ. جو شخص روزے کی حالت میں برے قول و فعل کو نہ چھوڑے اللہ کو اس کی ضرورت نہیں کہ وہ کھانا پینا چھوڑ دے. ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ reported, the messenger of Allah, peace and blessings be upon him, said, whoever does not leave evil words and deeds while fasting, Allah does not need him to leave food and drink. Source Sahih al-Bukhari 1903, Great Sahih. یہ حدیث مبارکہ صحیح البخاری سے لی گئی ہے. اس کا نمبر 1903 اور اس کا گریڈ صحیح حدیث ہے. لوکا مینو آن ڈرایا رات قبر دی کالی میں سنیا اتھے اس نے اونا جد موڑے کملی کالی بیلی بیلی ہر کوئی آنکھے میں بھی آنکھاں بیلی اس دن دا پھر کوئی نہیں جے بیلی جند جانی جان اکیلی سارے کیندے تیرا تیرا تے میں بھی آنکھاں تیرا تیرا تے مولا کچھ نہیں ہو جاندا تے کدی توں بھی کہہ چھڑ میرا تے چنگی صورت تے عاشق ہونا اے قادی وڈے آئی عاشق بن تو اس سوہنے دا جس اے شکل بنائی تے عملاں والے لنگ لنگ جاندے تے غافل گوتے کھاندے ڈوبن نہ دین محمد بخشا کامل پیر جنا دے تے برے بندے نو برے بندے نو میں لبن تریا تے لبا برا نہ کوئی جد میں اندر چاہتی پائی تے میں تھو برا نہ کوئی تے اے دنیا ایک مسافر خانہ ایک آوے ایک جاوے تے کدی مجال
محمد بخشا ایتھے پکے ڈیرے لاوے تے اے دنیا ایک چکی یارو تے اسی تسی سب دانے تے موت نے ایک دن سب نو کھڑنا ایتھے کی راجے کی رانے تے لے او یار حوالے رب دے تے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے